شرمندیں چاروکاں، مرچی ما اتکگاں تربت ءِ ڈرگ سینٹر ءَ، انچو کہ شما سرپد ئے کہ بلیدہ و زامران ءِ عوام ءَ یک جہدے کتا، بلیدہ و عوام ءِ ہما سروکاں یک جہدے کتا کہ ما وتی ہما نشہ آماچیں مردماں علاج کناں، آہاں چیزے مردم تربت ءِ ڈرگ سینٹر ءَ آرتا۔ ڈرگ سینٹر ءِ آفیسر، انچارج آفیسر مئے گونا ہمراہ داری کنگا ایں، شمشیر حسین، کہ آرا ما چیزے جست کنیں کہ مریضانی حوالہ کہ ایشی مریض چے وڑا ہوں، کجام کنڈیشن ءَ تک سر آں۔ سر، تو مارا بگوش کہ انو بلیدہ و زامران ءِ چیچو مریض شمئے کرا استن، شمئے ایشاں علاج کنگا اے؟ منی کرا سر 40 پیشنٹ آں، زامران، بلیدہ، مینازیگا، ہمیشاں ما علاج کنگا آں۔ گڑا ایشانی علاج چون، شریں وڑے ءَ ایشانی علاج بوگا ایں، اے کہ ہرچ نشہ ءِ عادی آں، اے وتی ہمے علاج ءَ چہ مطمئن آں؟ جی ہو، مئے کرا مئے میڈیکل افسر ہستیں، ڈاکٹر افضل صاحب ایں، آ صبح بھی کئے، بیگاہ بھی کئیت ایں، آ پیشنٹاں چاری اور ٹریٹمنٹ کاں، پدا آنی شپ ءِ ٹائم ءَ ایشانی ٹریٹمنٹ اسٹارٹ بی، مئے انشاءاللہ علاج شریں وڑے ءَ جی ہو بوگا۔ سر، تو مارا بگوش، شمئے کرا ورگ ءِ نظام چون ایں؟ ایشانی ورگ ءِ ترتیب شما چے وڑا جوڑ کتا؟ مثال سے چار ٹائم ایشاں ورگ دیگا شما؟ مئے سر ایشیں کہ ما ورگ ایشیں کہ صبح ناشتہ ای دیاں، ناری ای دیاں، شام ای دیاں۔ باقی سنگت اے گپا اتاں کہ ورگ ءِ گا، ورگ ءِ مئے پیسرا کہ ادا ادارہ پچ بوتا، مریض زرتا، ما باقاعدہ کینٹین ای زرتا۔ مئے کرا کینٹین ای جمع بوتا، کینٹین ہمیشیں پیشنٹ ءِ جندا جوسے لوٹتا، موزے لوٹتا، سوپے لوٹتا، آئی ءِ مطلب ایسا پورا بوتا۔ اور دومی، واجہ برکت صاحب زیاں، میر فتح صاحب زیاں، شیخ غلام قادر صاحب ایں، واجہ اسلم صاحب ایں، مئے ظہور صاحب ایں، ایشاناں باز شاباش ایں کہ اے جہد کنگاناں اور مرچگیں جلسہ یک بلائیں ثبوتی ظاہر ایں کہ پوریں تربت، پوریں دنیا ءَ بلکیں لرزینتا۔ ہرچ واٹس اپ یا ٹویٹر یا فیس بک ءَ چارئے، مئے تربت ءِ بازار، چوک، روڈ سک رش آں، منشیات ءِ خلاف ءَ جنگ کنگا آں اور واجہان ءَ اللہ سلامت بکن، اے باز وشیں اور شریں عمل کنگا آں۔ مئے گونا یک ورنائے ہمراہ داری کنگا ایں کہ آئی تعلق چہ بلیدہ بٹا ایں۔ آئی ءَ وتی بازیں زندے، بازیں روچے ہمے منشیات ءِ نالت ءَ گوازینتا اور انو ادا تربت ءِ ڈرگ سینٹر ءَ وتی علاج اتکا۔ تو شعیب مارا بگوش کہ تو اولی روچ ءَ بگر تاں مرچی چچو پرک دیستہ و شمئے علاج چون بوگا ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لک منت تئی کہ تو مئے دیدار ءَ اتکگئے و لک منت دوست برات سنگتانی وتی کہ مارا دلاسہ اش داتا و ما نشتگاں و اولی روچ ءَ تاں بگر تاں مرچی، اولی روچ ءَ کہ ما ادا اتکگوں من وتی جند ءَ را وت پجہ نیاورتا و مرچی الحمدللہ ما انچیں زندگی گوازینگاں کہ بالکل باقی ساری ءَ زندگی بوتا چہ کرش ءَ ساری۔ و الحمدللہ نوں ما یعنی اے چیزا چہ دلدل ءَ در اتکگ و من نہ لوٹاں من پہ دوبارہ ایشی توکا بیاہاں۔ مئے گونا دگہ یک ورنائے مہناز بلیدہ ءِ نندوکے ہمراہداری کنگ ءَ کہ آ یک جوانیں کوکے و وتی وہد ءَ یک جوانیں آوازے ءِ مالک بوتا، بزاں گشندہی کتا۔ آ حاصل شان ءِ۔ حاصل شان، تو کہ ادا تربت ءِ ڈرگ سینٹر ءَ تئی علاج بوگا ایں و من تئی جندا ہم گندگا اوں کہ ماشاءاللہ تو یک شریں، تئی چہرہ ماشاءاللہ روژنائیں چہرہ ئے تو پیش دارگا ئے مارا۔ باقی تو بگوش نوں تئی زندگی توکا چی چینجز اتکا؟ سر، منی زندگی توکا ما ہمیچو محسوس کن کہ یک مرتگیں انسانے بوتگوں، نوں من زندگ اوں۔ اور انوں سنگت آگاں نوکیں، ایشانا کہ من گندگاں من وتی سر نفرت کنگا اوں۔ اور انشاءاللہ من علاج نہ کتا، نوں کہ من علاج کتا، منی مرگ زندے من اے نشہ ءِ نیمگا نہ ریں سر۔ اور چدا کہ من فارغ بی رہیں، من وتی فن، وتی کار، وتی روزگار، وتی ہمیں باغ ٹک ٹک اینگو آنگو انشاءاللہ کنین۔ اور اے زندگی نہ بوتا کہ ما گوازینتا۔ جی ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چی پیش من شمئے منتواراں کہ شما اتکگے مئے کرا، شما مارا حوصلہ افزائی دیگا ئے۔ اور انشاءاللہ کہ ما اے آس ءِ توکا سچگا بوتگیں اور ہمے واجہانی مہربانی ءَ چی بزرگانی ما مرچی اتکا ادا کسیں گپے جنگ ءِ قابل آں، ما ہمے سمجھیں کہ مارا نوکیں زندے رستگ۔ تو واجہ بگوش کہ تو بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را چے پیغام دیگ لوٹے؟ بسم اللہ الرحمن الرحیم اور شروع کنیں اللہ ءِ نام ءِ سرا۔ بلوچ قوم ءَ را ما اے پیغام ءَ دئیں کہ بلوچ قوم ءِ سربراہ، بلوچ قوم ءِ لیڈر، مئے رہشون، مئے سرپد بی کہ مئے بلوچ قوم نی تباہی ءِ راہ ءَ روگا ایں۔ آ مرچی اے گامگیجاں چست کنگا ایں۔ مرچی حاجی برکت پرشتے شکرا، مرچی سردار فتح پرشتے شکرا، مرچی کمیٹی پرشتے شکرا، شمئے سنگت اتگے پرشتے شکرا۔ شما کہ وہدے گوں ما لوڑا ہم دیوان بے، ما وت ایشی خلاف جنگ کناں۔ ما کجا انو ما آ لوگ گوزی مزانی یک تریاکے آس روکیں۔ کرشی شمارا دوت معلوم نہ بی نا۔ من جب تک ساتھ مہ دیں، آ بلوچ قوم ترقی نہ کن۔ جب تک شما ساتھ مہ دے، بلوچ یہ نسل تباہ بوگا، یک ایٹمی بمبے مئے سرا بوتا۔ مرچی 50 نوجوان ادا۔ 50 توکا یکے اگر بچائینی، آ بلائیں گپے۔ رہشون قوم لیڈر ہے، قوم نمائندگیں۔ آ مرچی مئے ہمراہ بی بی کمیٹی، پولیس زر وا، لیوی زر وا، ایکسائز زر وا، باقی کمیٹی زر نہ وا، بلوچ قوم زر نہ وا۔ آ رہشون بی بی، سوشل بی بی، اور ہما مردم کہ بد و نیکا وتی قومے گا زان، وتی راجے گا زان، گڑا ہما لیڈر بی بی، ہما مرچی ظہور احمد بلیدی شکلا بی بی، حاجی برکتی شکلا بی بی، مرچی کمیٹی شکلا بی بی، مرچی کہ ای ریلی اتا، ای بلوچستان ء جھسکینتگی۔ مرچی میڈیا ء دیما اے گپ دنیا ء توکا روگا کہ بلوچ مرچی یک مشتے، بلوچ مرچی نشہ ء ہلاپ ء جہد کنت، آرا ختم کنگ لوٹی، مارا تباہ کتا، مئے ماس و گوہار برباد کتگا، مئے قوم برباد کتا، مئے نسل برباد کتا۔ آ واجہ چاکیں کر کہ بلوچ قوم ء تباہی ہما مرچی کاری تھی، ما اگہ پارے سر بوشتا، آ ہم آرتے نہ کنتے۔ مارا ایمانے، ما مرچی جذباتی، ما انشاءاللہ گور نہ گور شما لوڑا، ہر شما کارے کنے، مئے لیڈر، مئے قوم، مئے واجہ، مئے ہمراہ داری بہ بیا، آ تباہ بی، ختم بی۔ جب تک لیڈر، عوام نہ بی، گوں ما یک دستی چاپ نہ بی۔